ئەسسالامۇئەلەيكۇم. ئۆزلىرىنى تونۇشتۇرۇپ بېرەملا؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مەن ئىسمىم ئابلىكىم ئابلىز. تۇرپان رايونىنىڭ لۈكچۈن يېزىسىدا تۇغۇلۇپ چوڭ بولغان. شۇ يەردە قېرىنداشلىرىمدىن تارتىپ ھەممىسى شۇ يەردە ھازىرمۇ. مەن 2013-يىلنىڭ ئاخىرسىدا يۇرتتىن چىقتىم. يۇرتتىن چىقىپ، ماۋۇ ئىستانبۇلغا 2016دا كەلدىم. شۇ ئوتتۇرىلىقتا مەككىدە تۇرۇپ قالدۇق بىر مەزگىل. ئۇ يەردىن مېيەگە كەلدۇق. مېيەگە كەلگەندىن ياقى يۇرتتىكىلەر بىلەن شۇ ئوتتۇرىلىقتا ئانچە-مۇنچە ئالاقىلىشىپ تۇردۇق. 2016نىڭ يىل ئاخىرسىدىن باشلاپ ئاساسەن يۇرتتىكىلەر بىلەن ئالاقىلاشماق تەس بولۇپ كەتتى. چۈنكى يۇرتتىكىلەرنىڭ بىزگە تەۋسىيەسى، بىزگە ئاۋارىچىلىق تېپىپ قويىسىلەر، ئامال بار، بىز بىلەن ئالاقىلاشماڭلار، تېلېفون ھەم ئۇرماڭلار دېگەندەك تەۋسىيەلەر بولدى. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بىزگە ئانچە-مۇنچە ئۇچۇر قىلسا ئاڭلىدۇق، بىز ئۇچۇر قىلىپ بولالمىدۇق. قىلساق، ئۇلارنىڭ بىخەتەرلىكىدىن ئەنسىرىدۇق ئەمدى. بۈگۈن بۇ يەرگە گۇۋاھلىق بېرىش ئۈچۈن كەلدىڭىز. كىم ھەققىدە گۇۋاھلىق بېرەي دەيسىز؟ قېرىنداشلىرىمدىن 14 كىشى ھازىر، بەزىسى تۈرمىدە، بىر ئىككىسى تۈرمىدە، قالغانلىرى ھەممىسى شۇ يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇرۇۋاتىدۇ. ئۇلاردىن ھەممىدىن چوڭ ئاكام ئەلى ئابلىز، ئۇنىڭدىن كىچىكى مۇھەممەد ئابلىز، ئۇنىڭدىن كىچىكى مەندىن كىچىك ئىنىم، ئەمدى مەن ئوتتۇرانچىسى، مېنىڭدىن كىچىك ئىنىم ئابدۇراخمان ئابلىز. بۇلارنىڭ ئائىلىسىدىن چوڭ ئاكامنىڭ ئىككى بالىسى، كېلىنى، قىزى. ئۇنىڭدىن كىچىك ئاكامنىڭ قىزلىرى ھەم ئوغۇل. مېنىڭدىن كىچىك ئىنىمنىڭ ئوغۇللىرى، ئىككى ئوغلى. مېنىڭ ئوغلۇم ھەم قۇدا تۇغقانلار بولۇپ، ھەممىسىنى سانىساق بەك چوڭ، جىق، كۆپ بولۇپ كېتىدۇ. ئەڭ يېقىن تۇغقانلىرىمدىن 14 تۇغقىنىم مۇشۇ كامپلاردا ھەم تۈرمىدە تۇرۇۋاتىدۇ. ئۇلارنىڭ تۇتۇلۇشىدىكى سەۋەبىنى بىلەمسىز؟ ئۇلارنىڭ تۇتۇلۇش سەۋەبلىرى، ئەمدى بىزنىڭ ئائىلە ئاساسەن دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ. مەن بىرسى تىجارەت قىلىمەن، قالغانلار دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ. ناھايىتى ئىتائەتمەن، ياخشى، ياۋاش ئىنسانلاردۇق. ئەمما ئەمدى شۇنداق بىر ياۋاش ئىنسانلارنى بۇ نېمە ئۈچۈن جازالىغىنىنى مەن بىلمەي قالدىم. ھېچقانداق خەۋىرىنى، ئۇلارنىڭكى بىر جىنايىتىنى بىز بىلەلمىدۇق. ئۇلار بىلەن قاچان، قەيەردە ئەڭ ئاخىرقى قېتىم ئالاقىلاشقان ئىدىڭىز؟ 2017-يىلى يىل بېشىدا ئالاقىلاشقانتۇق ئۇلار بىلەن. شۇ ئالاقىلاشقان مەزگىلدە ئۇلار تۈرمىگە تۇتقان بىر ئىككىسىنىڭ گېپىنى قىلىپ، مۇنداق تۈرمىگە تۇتۇۋالدى. مۇنچە يىلدىن كەستى، بىرسىنى 13 يىل، بىرسىنى 3 يىل كەستى دېگەننى قېرىنداشلىرىمدىن ئۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ بالىلىرى بىر-بىرلەپ ئۇلارنىڭ كەينىدىلا ھەممىسى كامپقا كىرىپ كەتتى. ئەمما دەل ۋاقتى قايسى كۈنى كىرىپ كەتكەننى بىز بىلەلمەي قالدۇق. چۈنكى خەۋەر، قەتئىي خەۋەر نېمىسى يوق. ئالاقىلىشىش ئىمكانىيەت يوق. شۇنىڭ ئۈچۈن 2 ئاي ئالدىدا، 3 ئاينىڭ ئالدىدا كىرىپ كەتتى دېگەنلەرنى ئۇقتۇق. ئەڭ ئاخىرقىسى خەۋەر ھازىر 2 ئاينىڭ ئالدىدا بىزنىڭ تۇغقانلاردىن بىرسى، بىر تۇغقىنىمىزنىڭ يىراقراق يەنە بىر تۇغقىنى بىزنىڭ كېلىن بالىغا مەيەگە ئۇچۇر قىلىپ، ئائىلىلەردە ھېچكىم يوق، ھەممە ئىشىكلەر تاقاقلىق، ئۇ مەھەللىلەردە، ئۇ ئۆيلەردە ئادەم يوق دېگەننى خەۋىرىنى بېرىپ قويدى. ئەمما ئۇنىڭغا بىز باشقىچە بىر ئىنكاس قايتۇرمىدۇق. چۈنكى ئۇلارنىڭ بىخەتەرلىكىنى ئايىدۇق. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللارنى بىلەمسىز؟ تۇتۇلۇپ كەتكەندىن كېيىنكى ئەھۋاللارنى. تۇتۇلۇپ كېيىن. يەنى ئۇلارنىڭ سالامەتلىك ئەھۋالى، ئۇلارنىڭ بۇرۇن سالامەتلىك ئەھۋالىدا بىرەر ئۇلارنىڭ سالامەتلىك ئەھۋالى ھەممىسىلا ئاساسەن، ئىنىم ناھايىتى ئېغىر شېكەر كېسىلى باردى. دىيابېت كېسىلى. ئاكامنىڭ دىيابېت كېسىلى، ئاكامنىڭ ئاشقازان كېسىلى باردى. بىز ھېچقانداق بىر خەۋەر ئالالمىدۇق ھازىرغىچە. ئۇ كېسەللىك ئەھۋالىدىن، ھاياتمۇ ياكى بولمىسا ئۇ دۇنياغا كەتتىمۇ، سەپەر قىلدىمۇ، ھېچنېمىنى بىلمىدۇق. ئاللا سەبر ئاتا قىلسۇن. ئامىن. بۇ، ئاشۇ تۇتۇلۇپ كەتكەن ئۇرۇق-تۇغقانلىرىڭىزغا دەيدىغان گەپلىرىڭىز بارمۇ؟ ئەگەر كۆز ئالدىڭىزدا بولسا، ئۆلۈك بولسا، تىرىك بولسا، مۇشۇ كۆز ئالدىڭىزغا تەسەۋۋۇر قىلىپ تۇرۇپ، شۇلارغا دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ بىر قانچە ئېغىز گەپ قىلامسىز شۇ ئۇرۇق-تۇغقانلىرىڭىزغا؟ ئەمدى قېرىنداشلىرىمغا مەن ھېچ ئىش قىلىپ بېرەلمىگىنىمدىن، مۇشۇ يەردە تۇرۇپ، ئەركىنلىكتە تۇرۇپ، ھېچ بىر ئىش قىلىپ بېرەلمىگىنىمدىن ھازىر ئويلىسام يىغلىغۇم كېلىۋاتىدۇ، گەپنى راستىنى قىلسام. ئەمدى بىز ئەركىنلىكتە تۇرۇۋاتىمىز مۇشۇ يەردە. قېرىنداشلىرىمىز نېمە كۈن كۆرۈۋاتقانلىقىنى بىز تەسەۋۋۇر قىلالمايمىز. چۈنكى مەن ئىككى نۆۋەت مەنمۇ كىرگەن بۇلارنىڭ جازا لاگېرلىرىغا. مەن ئۇ يەردىكى ئەھۋاللارنى مەن بىلىمەن ئانچە-مۇنچە. شۇنىڭ ئۈچۈن مەن ئۇلارنىڭ نېمە كۈن كۆرۈۋاتقانلىقىنى بىلىمەن. مەن مۇشۇ ئەركىنلىكتە تۇرۇپ، ئۇلارغا ھېچ ئىش قىلىپ بېرەلمىگىنىمدىن ئاغزىمغا گەپمۇ كەلمەيۋاتىدۇ ئەمدى. كۆڭلۈم بەك يېرىم. سىز ئىككى قېتىم جازا لاگېرىغا كىردىم دەيسىز. شۇ كىرگەن ۋاقتىدىكى ئەھۋاللارنى سۆزلەپ بېرەمسىز؟ مەسىلەن، يېمەك-ئىچمەك قانداق بولىدىغان، تۇرىدىغان جاي قانداق ئىدى؟ سىزلەرگە ھۆرمەت قىلامتى، قىلمامتى؟ كىشىلىك ئەركىنلىكىڭىزلەر بارمۇ ئىدى دېگەن نۇقتىلارنى. مېنىڭ ئىسمىم ئابلىكىم ئابلىز. ئەسلى سوراقتىمۇ ئىسمىم شۇ ئىدى. ئەمما مەن تۈرمىگە كىرگەن ياقى مېنىڭ ھەرەمگە بارغانلىقىمنى ئۇلار بىلىپ قالدى. شۇنىڭدىن كېيىن ئېشەك ھاجى دەپ چاقىراتتى. ئېشەك ھاجى دەپ چاقىراتتى. مېنىڭ ئىسمىم ئېشەك ھاجى بولدى. بۇ بىر. ئىككىنچى بىرى، نۇرغۇن ئادەم تۈرمىگە كىرسە نېمە يەيدىغاندۇ دېگەن بىر پىكىرنى قىلىدۇ. ئەمما يېيىش ئەمەس، خالاغا بېرىش، تازىلىق ئۆيىگە بېرىش ياساق بىزگە. بىر كېچە كۈندۈزى بىر قېتىم رۇخسەت بېرىدۇ. ئويلاڭ، ئەتىسى ئەتىگەندە تۇرىسىز، يوق. تاماق يەيسىز، يوق. چۈشكىچىلىك ئۆگىنىش قىلىسىز، يوق. چۈشلۈك تاماق يەيسىز، يوق. چۈشتىن كېيىن ئىشلەيسىز، يوق. ئىشقا چۈشۈپ، چۈشكەندىن كېيىن ئۆگىنىش قىلىسىز، يوق. سائەت 5 بولغان ۋاقىتتا 5 مىنۇت ۋاقىت بېرىدۇ. خىتايلارغا ئەركىنلىك. ئەمما بىر كامېردا 15 ئۇيغۇر، تۆت-بەش خىتاي بولىدۇ. خىتايلار ھەممىسى مەسئۇل. خىتايلاردىن بىرسى ئومۇمىي ئىشلارغا مەسئۇل، بىرسى تازىلىققا مەسئۇل، بىرسى تاماققا مەسئۇل، بىرسى سۇغا مەسئۇل، بىرسى خالاغا مەسئۇل. خالاغا مەسئۇلى، خالاغا سىزنى باردۇرمايدۇ. ئۆزى بارىدۇ. خىتايلارغا ئەركىنلىك، ئۇيغۇرغا باردۇرمايدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ كەمدە كېسەللىككە چېقىلىپ قالغان مەن. چۈنكى رۇخسەت بەرگۈچىلىكنىڭ مۇنداق بىر تەرىپىنى قىستاپ كەتتى دېسەك، بىر قېتىم شۇنداق دەپ قويدۇم، تەرىپىنى قىستاپ كەتتى دېگەنگە مېنى ئىككىنچىدىن ھېچقانداق گەپ قىلماسلىققا چەكلىۋەتتى. سەن نۆۋىتىڭ كەلگەندە، ۋاقتىڭ كەلگەندە دېمىدىڭ مانا شۇنى دەپ. شۇنىڭدىن كېيىن ئۇ خالاغا باردۇرمىدى. شۇ سەۋەبتىن كېسەلگە چېقىلىپ قاپ، ھازىر كېسەلمەن. سالامەتلىكىم ئەسلىگە كەلمىدى. ئەڭ ئاخىرىدا مۇشۇنى كۆرگۈچىلەرگە دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ ئەڭ ئاخىرىدا مەن مۇشۇ ۋىدېئونى كۆرگۈچىلەرگە، بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر جامائەتلىرىگە شۇنى تەۋسىيە قىلىمەنكى، ماۋۇ خىتاي ۋىرۇسىدىن قۇتۇلۇپ چىقىپ، خەلقئاراغا بىز ئەركىن دۇنيادا تۇرۇۋاتقاندىن كېيىن ئەركىنلىكىمىزنى نامايان قىلىپ، پۈتۈن ئۆزىمىزنىڭ تۇغقانلىرىنى، خەلقىمىزنىڭ بېشىغا كېلىۋاتقان بالايىئاپەتلەرنى پۈتۈن دۇنياغا ئاشكارىلاشنى تەۋسىيە قىلىمەن. بۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ جاسارەت كۆرسىتىشىنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ تەۋسىيەم بۇ. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم.